سید جاگے گوشی، گار باں، توپان باں، بیگواہ باں، بلے سید اے شگانا جت مکنت کسے کہ پشتا کنزتا۔ گڑا ہمے رنگا ما دیما روانیں۔ ما شمے دیما توار پر کناں، پاروک امام آ کیت شمے دیما۔ ہدامرزی عارف صمد ءِ یک آزمانکے پیش کنت، بزاں کہ وانیت ئے نا، گوں شمئے چاپاں پاروک امام۔ سلام و دروت پلیں دیوان۔ ہدامرزی عارف، ماسٹر عارف صمد ءِ سالروچ ءِ یاتگیری دیوان ءِ تہا عارف صمد ءِ یک آزمانکے ما واناں۔ آزمانک چو اے وڑا انت، سوگند۔ آئی ءِ عمر وا 55 سال ات، بلے آئی ءِ گندگا گوں ہمے سما بیتگ ات کہ آ 70 سال ءِ مردمے۔ اسپیتیں مید، دیم چہ کرچک و چل ءَ پر ات۔ آ ہمک بیگاہ ہمے دکان ءِ ڈیکی ءِ سرا نشتگ ات۔ آئی ءِ وڑ و پیما چہ ہمے پدر ات کہ آئی ءَ وتی زند ءَ ہچ وشی نہ دیستگ۔ آ ہمروچیگیں وڑا ہمے ڈیکی ءِ سرا نشتگ ات۔ مرچی آ جہلیں پکری ءِ تہا کپتگ ات۔ مرچی سہب ءَ آئی ءَ وتی نازی ءِ نادراہی ءِ ہال اشکتگ ات۔ نازی، ہدا تئی سرا ہیر بکنت۔ آئی ءَ یک دردیگیں گینے کشت و 30 سال پیش گوستگیں روچانی ترانگاں کپت۔ ہما روچانی کہ آ و نازی ءَ ہر شپ تیاب دپ ءِ ریک ءِ سرا نشتگ و دیوان کتگ ات۔ ہما ہم یک انچیں شپے ات کہ آئی ءَ و نازی ءَ سوگند وارت۔ آ شپی ماہ ءِ 14 ات۔ کوش سرد سرد ءَ کشگا ات۔ آزمان ءِ دیما کدی کدی جمبری ٹکرے ماہ ءِ رژنائی ءَ کم کنان ات و ساہتے پد پدا ماہ ءِ رژن زمین ءِ دلبند ءَ تالان بیان ات۔ چہ میتگ ءَ دیر کدی کدی تولگانی وائی ءِ توار گوں میتگ ءِ کچکانی راشگ ءِ توار ءَ دیراں گوشاں کپتگ ات۔ دریا چہ کوش ءِ کشگ ءَ سہب ءَ مست و مزنیں گورم آہگ و تیاب دپ ءَ پرشگا اتنت۔ دگہ ہر چیز بے توار ات۔ چاریں نیمگ ءَ آدم زات ءِ ہچ برنش و توار نیست ات۔ بس نازی ءِ سبک سبکیں توار آئی ءِ گوشاں کپان ات۔ نازی گوں دردیگیں دلے گوشان ات، کلیر، من اگاں تئی مہ باں، من سیٹھ ہملے ہم نہ باں۔ منا تئی سر ءِ سوگند انت، من سیٹھ ہملے ہم نہ باں۔ زی سیٹھ ہمل ءَ وتی ہبر پہ منا آورتگ، چش مہ بیت آ منا پولیت و روت، تو ہچ کت مہ کن ئے۔ ساہتے نازی ءِ چمانی توکا چارگا پد کلیر ءَ گوشت، نازی، تو وت زان ئے کہ من گریبے آں۔ یک گریبیں مردمے یک زرداریں مردمے ءِ مقابلہ ءَ کت نہ کنت۔ من وتی ہبر چار روچ ءَ پیش تئی پت ءِ کرا برت۔ تئی پت ءَ ہمے گوشتگ کہ من چاراں شمارا جوابے دیاں۔ نی پیسلہ تئی پت ءِ دستا انت، آ باریں منا زیری یا زرداریں ہمل ءَ۔ بلے یک گپے من ترا گوشاں، اگاں تئی پت ءَ منا مہ زیریت، چہ تو منا بسندیت و ہمل ءَ بدنت، منا ہم تئی سر ءِ سوگند انت، من سیر نہ کناں، داں زندگاں گوں تئی یاتاں زند ءَ گوازیناں۔ دگہ ساہتے نندگ و گپ کنگ ءَ پد آ لوگانی نیمگ ءَ رہادگ بیتنت۔ نازی ءَ لوگ ءَ سر کنگ ءَ پد آ وتی لوگ ءَ شت، وتی گندلانی سرا دراج بیت۔ آ وتی دل ءَ ہیال کنگ ءَ ات کہ نازی ءِ پت آئی ءَ الم زیریت۔ مہر سوبین بیت، مہر ءِ پاسپان ہدا وت انت۔ ہدا منا چہ مہر ءَ زبہر نہ کنت و نازی منی بیت۔ آئی ءَ اے شپ وتا وت سوال کنان و پدا وت پسو دیان ءَ روچ کت۔ ایشی ءَ چہ پد آ گوں نازی ءَ کدی ہم دچار نہ کپت۔ نازی ءِ سیر میتگ ءِ مستریں سیٹھ گوں سیٹھ ہمل ءَ بیت۔ سیٹھ ہمل ءَ 100 سہر نگد و یک بلاکی لوگے نازی ءِ جہاز ءَ دات۔ نازی ہم چہ وتی کلیر ءَ بے ہیال بیت و گوں سیٹھ ہمل ءَ زند ءَ گوازینگ لگت۔ بلے یکیں کلیر ات کہ وتی سوگند ءِ پابند ات۔ آئی ءَ نازی ءِ سر ءِ سوگند وارتگ ات کہ من سیر نہ کناں، آئی ءَ سیر نہ کت۔ آئی ءِ مات و پت آئی ءَ را سیر دئیگ ءِ واہگ و ارمان گوں وتی پجی ءَ کبر ءَ برت، بلے کلیر ءَ ہما وڑ گوشتگ ات، ہما وڑ کت۔ نی ہال ات کہ آئی ءِ نازی نادراہ انت و سک نگیگ انت۔ آ گوں ہدا ءَ دعا کنگ ءَ ات، یا ہدا منی نازی ءَ سلامت بکن۔ نازی ءِ بدل ءَ منا چہ اے جہان ءَ چست کن۔ ساہتے پد آئی ءَ ہال ءَ گپت کہ آئی ءِ نازی ءَ اے کوڑہیں دنیا یلہ کت۔ گوں اے ہال ءِ اشکنگ ءَ آئی ءَ وتی چم بند کتنت، سر گوں دکان ءِ دیوال ءَ تکہ دات و پد پدا آئی ءِ سرجمیں بالاد چو برپ ءَ سارت بیت۔ منتوار۔ اش ات فاروق امام کہ آئی ءَ ہدامرزی یک جوانیں آزمانکے شما دیما پیش کت، سوگند۔ امید انت کہ شمارا دوست بیت۔